تھوڑا جیہاں کم۔ تے اے جناب کیڑھی چیز ہے، تساں کمنٹ وچ ݙسیسو۔ تے اے ہݨ کیڑھی شے دا کم تھیندا پیا، اے میرے کوں نہیں پتہ۔ لیکن گݙی دے اتے اے ڈسکاں وی آپاں نویاں کیتیاں نی ایں سال۔ اے گݙی وی اپݨی کھڑی ہے تے اڄ اݙے تے نہیں ڳئی، کیونکہ حالی کم شم ڈاؤن، تہاکوں پتہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں مرحاس ولاگ تے، جلدی نال مرحاس ولاگ کوں مار کے لائک، شیئر، سبسکرائب۔ ول ہے اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، اڄ آپاں دکان اتے بھائی کوں ٻلہا تے اڄ آپاں دکان تے ہلی ڳئے وی کائنی۔ تے اڄ ݙوجھی ڳالھ اے ہے، اڄ اپݨا ٹریکٹر تھیوݨ والا ہے تھوڑا جیہاں کم، کیونکہ فصلاں بالکل تہاکوں پتہ ہے، ہݨ رنگ انہاں دے براؤن تھی ڳن تے چینج تھی ڳن بالکل۔ تے ایں واسطے اڄ آپاں ٹریکٹر اپݨا بݨواوݨا ہے۔ مستری کوں سݙیا سے، مستری اپݨا آ چکے۔ تے آپاں گھن ڄلدے پئے ہیں ٹریکٹر، ٹریکٹر کھلویندے پئے ہیں، اڄ مکمل اوندا کم کرویندے پئے ہیں، کیونکہ بالکل ݙیہاڑے نزدیک آ ڳن کم شم دے۔ ول اے نہ ہووے کہ اپݨا کم اتوں تھیندا پیا ہووے تے ٹریکٹر ساتھ نہ ݙیوے زمین اتھیں، کیونکہ جیڑھا نہری پاݨی ہوندے او آندے ساݙے کول ایویں بس چند ݙینہاں واسطے آندے، اوندے بعد او ختم تھی ویندے۔ ول ساکوں ٹیوب ویل چلاوݨے پوندن، ایں واسطے اساں آکھیا چلو پہلے اے ٹریکٹر بݨوا گھنوں جلدی جلدی۔ مستری کوں ٹائم کیتے سے، اڄ کل تہاکوں پتہ ہے مستریاں دا سیزن ہے، مستریاں کول ٹائم بالکل ہن کائنا۔ ایں واسطے اڄ جلدی جلدی ڄلدے ہیں، ٹریکٹر بݨوینے ہیں اپݨا۔ اے جی صبح سویرے آپاں گھاہ کپے سے، گھاہ کپ تے مشین تے ساݙی تے گھاہ آیا پیا اپݨا شام دا تے صبح دا جانوراں واسطے۔ اݙوں اپݨے ٻکری ٻیٹھی ہوئی ماشاءاللہ، تے اے نکے نکے اپݨے یار ٻیٹھے تے۔ ہیلو، ہیلو جی، ہیلو، ڳل بات کرو جی۔ ہاں جی، کیسے ہو جی؟ ٹھیک ہو جی؟ ہیلو، ہیلو۔ یہ جی اپݨے نکے نکے بکری کے بچے ہیں، جو اللہ پاک نے ہمیں اس نعمت سے نوازا ہے کہ ہم نے تھوڑے دن پہلے یہ بکری خریدی تھی، تو آج ماشاءاللہ یہ پہلے ایک بکری تھی، اب تین ہو گئے ہیں۔ اور یہ دیکھیں، یہ جی ہمارا گائے کا بچھڑا، یہ بھی چھاؤں میں بیٹھا ہے ابھی ابھی۔ یہ جی دیکھیں، ہمارا لیجنڈ ادھر کھڑا ہے، اس کو ہم نے ٹاکی شاکی بجانی ہے ابھی۔ اس کو بجا کے پھر اس کو کھڑا دیں گے پارکنگ میں، آج یہ ادھر ہی کھڑے گا۔ پھر ہم چلتے ہیں سیدھا ٹریکٹر کے پاس، ادھر ٹریکٹر کیونکہ مستری نے کھولا ہوا ہے، تو ادھر چلتے ہیں، let's see. ول دوستو، ایں تھیندے کہ آپاں لیجنڈر کوں کڈھ گھنے، لیجنڈر دے آپاں ڄلدے پئے لیجنڈر دے، باقی ٹریکٹر گھدے ویندے بھائی۔ کیونکہ ول آپاں نماز ظہر the time تھی ڳئے، میں کہ چلو میں ایݙوں نماز وی پڑھ گھنساں۔ ٹریکٹر او مستری کول گھن تے ڄلسی پیا، ایندے چ اے کیڑھی ڳالھ ہے۔ تے آپاں ڄلدے ہیں نماز ظہر پڑھدے ہیں، کیونکہ اڄ ماشاءاللہ ہے 16واں روزہ۔ تاں 16واں روزہ تمام اہل اسلام کوں مبارک ہووے، جنہاں روزہ رکھن، باقی جنہاں نہیں رکھے، اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیوے۔ تے بس ہݨ ڄلدے ہیں سدھا نماز پڑھدے ہیں۔ اے جی اپݨے ڈسکاں اپݨے، اے وی بالکل بھائی ہوراں نے کوئی صاف ستھرا کروا کے ڈسکاں وی چالو کرا ݙتن، کیونکہ ول سیزن آندا پئے، جیویں ولے ڈسکاں چلسن گݙی دے اتے۔ اے ڈسکاں وی آپاں نویاں کیتیاں نی ایں سال۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے کہ ہݨ آ ڳئے ماشاءاللہ سیزن آ ڳئے گندم دی کٹائی دا، تاں ایں واسطے آپاں ٹریکٹراں شریکٹراں the service شروس تھیندی پئی ہے۔ تے اے اپݨی ٹریکٹر کھلی پئی ہے جناب۔ تے مستری صاحب کوں سݙ آئے ہیں، کیونکہ ہݨ گندم the time تہاکوں پتہ ہے آندا پئے، ایں واسطے ٹریکٹراں دی سنبھال شنبھال تھیندی پئی ہے۔ اے اپݨے ٹریکٹر دی جی سنبھال ہو رہی ہے جی۔ تے گݙی اپݨی بالکل مستری سݙوا کے آپاں اینکوں کھلوا ݙتے سے۔ تے اے گݙی کھلی پئی ہے۔ تے اے آپاں ایندا کرویندے پئے تھوڑا جیہاں کم۔ تے اے جناب کیڑھی چیز ہے، تساں کمنٹ وچ ݙسیسو۔ تے اے ہݨ کیڑھی شے دا کم تھیندا پئے، اے میرے کوں نہیں پتہ، لیکن اے تساں کمنٹ وچ تساں خود ݙسیسو کہ کیڑھی چیز ہے۔ تے اے گݙی اپݨی کھلی پئی ہے بالکل، تے کم شم ایندا سارا تھیندا پئے، کیونکہ ول گندم دا سیزن ہے، ایندے بعد ول ٹائم نہیں ملݨا، ول ایں واسطے ایندا آئل شائل چینج تھی ویسی، ایندا سارا کجھ چینج تھی ویسی، ول جلدی نال گݙی ریڈی تھی ویسی۔ تے ول کیونکہ سیزن دے وچ ول زمین، جیلے زمین دا وارا آ ویسی، ول او نہ ہووے زمین دے وچ ٹریکٹر کھڑا ہووے، تے ایں واسطے اساں جلدی جلدی ایندا کم کروائے سے، مستری سݙوائے سے، مستری اسلم صاحب، تے او ہݨ آ چکے، تے او ہݨ جلدی نال اپݨی گݙی کھولی کھڑے تے گݙی دا کم جناب تھیندا پئے۔ تے بس ہݨ او گݙی دا سامان جیڑھا ہائی او ڳئے ودن شہر، سامان چا تے شہر ڳئے ودن، شہر اچوں کیونکہ ول او سامان گھن آسن، ول گݙی کوں فٹ کریسن، گݙی کھول گھدی نے، تے ایندے بعد او ڳئے ودن شہر۔ تاں اساں ݙکھا گھدے تہاکوں گݙی۔ ݙوجھی گݙی اپݨی ایݙوں کھڑی ہے تے اے گݙی وی اپݨی کھڑی ہے تے اڄ اݙے تے نہیں ڳئی، کیونکہ حالی کم شم ڈاؤن، تہاکوں پتہ ہے۔ تے فی الحال اتھاں ڳن بالکل ایکوں وی کھڑا ݙتے نے، کوئی کپڑا شپڑا نہیں ماریا، بالکل مٹی شٹی ایکوں لڳی کھڑی ہے۔ تے انہاں کوں چاہیدا ہے ایکوں صاف صوف کرن ہا، لیکن اے وی حالی کھڑی، کیونکہ حالی تہاکوں پتہ ہے کوئی منڈی شنڈی دا چکر شکر نہیں بݨیا۔ اے گݙی وی کھڑی ہے۔ میں نماز پڑھ کے تے سدھا پہنچا ٹریکٹر والی جگہ تے، تے جیویں ویندا پیاں رستے اچ، تے استاد ہوری آئے ٻیٹھے ہن، ٹریکٹر سارا کھولی ٻیٹھے ہن۔ تے میں ٹریکٹر سارا تہاکوں ݙکھایا میں۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔